اچھا، تے توں منگل نال شادی دی ڳالھ کیتی تے راݨو بھڑک ڳئی؟ بھڑک ڳئی؟ ہائے، ایہو جئی کوئی؟ او تاں میکوں آکھݨ لڳ ڳئی کہ چنو، توں تاں میکوں ڳال کڈھی ہے۔ اچھا چنو، حالات جیہو جے وی ہوون، مگر عورت ہے بڑی پکی۔ ݙیکھ پورن، کچی ہووے یا پکی، چنڳی ہووے یا ماڑی، اے ہک علیحدہ مسئلہ ہے۔ اوکوں ایں ٹائم ہک مضبوط سہارے دی ضرورت ہے، او ہے صرف منگل۔ اساں وی تے اوندا بھلا ہی سوچیندے پئے ہیں۔ ویلا ٻہوں گھٹ ہے پورن، توں اپݨے پئے نال ڳالھ کر۔ او تاں ایں وستی دا وݙا ہے پیا۔ منگل سنگھ، جندا، حضور سنگھ، کوئی وی اوندی ڳالھ نئیں ٹال سڳدا، رام قسم۔ چنڳا ٹھیک ہے، میں اڄ ہی گیانی جی نال ڳالھ کرینی ہاں۔ پورن، ݙسا تاں سہی، او گرو رام داس اڄ وی تیکوں یاد آندا ہوسی نا؟ بکواس نہ کرنی۔ ہائے گرو رام داس، رام قسم، ݙیکھو، شرماندی وی پئی ہے، شرماندی وی ہے۔ او میں آکھے ست سری اکال۔ جندا جی، نمستے، نمستے۔ میں تاں کݙاں دا تہاݙیاں راہواں ݙیہدا کھڑا ہاں۔ توں ہے کہ ہݨ آئی ہیں جندا؟ کیوں لالا، خیر ہئی؟ کیوں میݙیاں راہواں ݙیہدا پیا ہاویں؟ تیݙے نال ذرا ضروری ڳالھ کرݨی ہے، ہیں ڳالھوں تیکوں سݙوایم۔ او اپݨا نکے، ذرا ڳلے دا دھیان رکھ۔ میں جندا نال اڄ ݙو ڳالھیں کر ہی گھناں، چنڳا ہے۔ کہیں ٻی جاہ تے کرنین۔ آؤ نا، ڄلو میݙے نال۔ ایݙے آؤ نا، جندا، جندا، اتھاں ٻہہ۔ او لالا، کیوں گناہگار کریندا پئیں، اتے ٻہہ۔ نہیں، نہیں، میں اتھاں ہی ٹھیک ہاں۔ او لالا، کیوں گناہگار کریندا پئیں، اتے ٻہہ، میں تیری عزت کریندی ہاں۔ جے توں مجبور کریندی تاں ٻہہ ویندا۔ چنڳا، اے ݙسا، کیا کھاسے پیسے توں؟ نہیں، نہیں لالا، تیݙا بھلا تھیوے، میں جلدی اچ ہاں، جیڑھی ڳالھ کرنی جلدی کر۔ ڳالھ تیݙے نال ٻہوں ضروری کرݨی ہے جندا جی۔ 2 سال تھی ڳئے میݙی گھر آلی کوں مرے ہوئے۔ تے ساری وستی ہے نا جیڑھی، او میݙے پچھوں پئی ہوئی ہے کہ گوپی چند گھر وسا گھن، گھر وسا گھن، گھر وسا گھن۔ ہائے ہائے، تے لالا ول وسیندا کیوں نہیں وی اپݨا گھر؟ میرا مطلب ہے، بھگوان دا ݙتا تیݙے کنے سب کجھ ہے، توں اپݨا گھر وسا گھن۔ او تاں ٹھیک ہے جندا جی، میں اپݨی ذال کوں ٻہوں راج کروایا ہا، بلکہ پنج چھی مزدور وی رکھے ہوئے ہن۔ اوں مردے ہوئے کجھ وی نہیں ݙتا، نہ کوئی دھی ݙتی، نہ کوئی پتر ݙتا۔ ڳالھ اے، جے توں برا نہ مناویں جندا جی، میں تیݙے نال ٻہوں ضروری ڳالھ کرݨا چاہندا۔ او لالا، ہݨ آکھ وی ݙے، کیا ٻجھارتاں پیا ٻجھویندیں، ڳالھ کر جیڑھی کرݨی ہے۔ او جیڑھی تیݙی پوتری ہے نا وݙی۔ ہا ہا لالا، پر کیا تھئے؟ ناں تاں اوندا وݙی ہے، پر چھیر او ٻہوں چھوٹی ہے۔ میکوں ٻہوں چنڳی لڳی ہے۔ بغیر پیو دے دھی کوں کون جہیز دے بغیر شادی کریسی؟ جے کوئی رشتہ ملسی وی سہی، جواری، شرابی، کبابی۔ ݙیکھ، جے تیں اپݨی پوتری دا ہتھ اوندے ہتھ ݙے وی ݙتا، تاں او معصوم چھوہر دی ساری زندگی تباہ و برباد تھی ویسی۔ بس لالا، کیا ݙساواں، غربت نے مار ہی چھوڑے ساکوں۔ میکوں ݙے ݙیسے تاں او راج کریسی ہا، راج۔ تے میں ݙاج وی نہ منگساں جندا جی۔ تے بلکہ تیکوں نقد 2000 روپیہ ݙیساں، 2000۔ 2000 لالا، او وی نقد؟ ہاں، ہاں، پھیرے گھنݨ توں پہلے گھن گھنیں۔ ٹھیک ہے لالا، میں نا کوشش کریندی ہاں، میں اپݨی پوتری دی ماں یعنی رانو نال ڳالھ کر تے ݙیہدی ہاں۔ ولا تیکوں جواب ݙیساں۔ صاف جواب نہ ݙے ݙیویں، کیوں جو اوندے بغیر میݙا وقت نہ گزرسی۔ ݙیکھ تیری مہربانی، اے کم جلدی توں جلدی تھیوݨا چاہیدا ہے۔ ڳالھ سݨ، آئی ہیں تاں کجھ گھدی ونڄ، خالی ہتھ نہ ونڄیں۔ نہیں، نہیں لالا، رہݨ ݙے۔ او وستی آلے نہ ݙیکھ گھنن، ٻہوں شیطان ہن۔ لالا، واہگرو تیکوں بڑا ݙیوے۔ بس، بس، اے میݙا کم کر ݙے۔ اے میݙا کم کر ݙے۔ میں مرݨ آلا تھی ڳیا۔ نہیں، نہیں لالا، میں وݙی، اڑی وݙی، وݙی اے۔ ہاں دادی؟ اڑی دادی ونڄے صدقے، میݙی اپݨی دھی راݨی۔ اڑی کتھاں ہاویں دھی راݨی؟ میݙے کنے آئی کر، میݙے نال ٻیٹھی کر، کتھاں ہے تیݙی ماء؟ راݨو پتر، اڑی میݙی دھی راݨی، راݨی جی۔ آئی چاچی۔ آ میں اپݨی دھی کوں 2 روپے ݙیواں۔ ہیں، ونڄ تے شے کھا آ۔ او کتھاں ہن باقی ٻال؟ اڑی ونڄ ڑی صدقے۔ کینجھی سوہݨی لڳدی پئی ٻہہ۔ نونہہ راݨی۔ ہاں جی۔ ہاں ہے، اوے اندھیا، ہیکوں ݙیکھ وے ذرا۔ اڑی ہاں جی کیا ہوندے دھی راݨی؟ آکھ چاچی جی۔ چاچی جی آکھ، کیوں شرمیندی پئیں؟ پتر، تیݙے نال ہک بڑی ضروری ڳالھ کرݨی ہے۔ کیا چاچی؟ پتر، میݙی دھی ہے، اے جیڑھی میݙی پوتری ہے نا، ہیندے واسطے تاں واہگرو نے ہک ٻہوں چنڳا رشتہ بھیڄے۔ ہوں گھر ویسی تاں راج کریسی۔ جندا، اے رشتہ اپݨی وستی دا ہے؟ اوے اپݨی وستی دا ہے تاں میں آہدی پئی آں، توں تے چپ کیتی ٻیٹھا رہیا کر۔ اوے بس کر۔ کیڑھی ذات دا ہے؟ ݙسیندی آں، ہورے کوں ہورے دی تے اندھے کوں ڈگورے دی۔ ڳالھ ایویں نی کرݨ لڳی، آخر میں ایندی ݙاݙی آں۔ راݨو پتر جی، میݙی دھی راݨی، اپݨا گوپی چند نی ہے؟